السلام علیکم سر. وعلیکم السلام شبیر، کیسے ہو آپ بیٹا؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت ہے؟ جی بالکل ٹھیک ٹھاک. میں الحمدللہ. اے جڑی سائڈ کو لے آئی ہے نا آج دے ڈیجیٹل ٹیکنالوجی جڑی ہے یہ ٹک ٹک والی، اے ہن اسی اینکر والیاں پارٹیاں ہو گئے ہیں، وہ ساری کوشش کر کے بھی کسے ویلے اودے چ وہ تھوڑی جی جی نہیں پلے پیندی، لیکن الٹیمیٹلی بہرحال ساڈے بال جڑے نے ماشاءاللہ زیادہ سیانے تے بڑی خوشی دی گل ہے جناب. میں تہاڈی اس بیٹھک چ جن احباب کا تسی نام لیا اور جڑے اس لیے تہاڈے اس پروگرام نو جڑے احباب جڑی فیملیاں جڑے سجن جڑے ساڈے پنجابی پیارے ساڈے پاکستانی جڑے باہر دے ملکاں چ رہندے نے لیکن جڑے اپنی زمین نال ہی نے، تے میں انہاں ساریاں نو سلام عرض کرنا. تے جس طرح پھر جو تہاڈی ادا ایک پیٹرن ہے بسم اللہ کر کے اسی گفتگو شروع کرنے ہیں. اور سب تو بڑی مزے والی گل ہے کہ میں نو ہمیشہ میرے ابراڈ دے لوکاں نے موسٹلی بڑی زیر زبر پکی جڑی اودے نال اردو نیٹ تے بول دے دیکھیا، لیکن مینو میں پیدا پنجاب چ ہویا لاہوریا پکا، لیکن میری اردو دی گرومنگ چ میرے ریڈیو دے میں ہنے جس لے اسی گفتگو کراں گے پھر میں تانوں دساں گا کہ میرے زندگی دے اس ہن تے میں 17 سالاں دا بابا ہو گیا بلکہ کچھ دن اتے ہی ہو گیا، تے میرے اس سفر چ جڑا میرا 60 سال دا پریکٹیکل سفر ہے شعبے دا اودے چ کتھوں کس طرح ساریاں گلاں وی کراں گے جس طرح جس طرح کہو گے تے ٹراں گے. جی جی سب تو پہلے میں تانوں سر جی تانوں میں خصوصاً میں سارا نونا بڑے عرصے تو اور ہو بھی تسی سارے کیونکہ ساڈے ٹوٹل جن نے بھی ہے براڈ کاسٹنگ ہے یا کوئی بھی شعبہ ہے تسی سارے ہی ہو. میں سب تو پہلے معذرت چاہاں گا کیونکہ میں جان کے ہے جگہ سلیکٹ کیتی روزانہ ایتھے ہی. کوئی گل نہیں نو پرابلم ہے. ڈسٹربنس اسی 17 سالوں تو اڑی اڑی بڑیاں برداشت کیتی ہیں یار. یار رننگ چ کوئی ٹو کر گیا تو انہاں کی فرق پیندا سی؟ آدی ہے ساڈی رہتل ہے سر، اے ساڈی رہتل ہے. نو پرابلم. جی سب تو پہلے میں دا تعارف تانوں کرا دیواں کرتا سے شبیر شاہد دا. کرتا سے شبیر شاہد راشد صاحب ایک انٹرنیشنل فیملی ہے الحمدللہ، اور اے دے وچ بہت سارے ملکاں دے وچوں ساڈے پیارے سجن پیارے بھتیجے بھتیجیاں بہناں ماواں وہ سارے اکٹھے ہو کے ایل سی ڈی دے اوتے اینوں پروگرام نو لا کے بہ جاندے نے شام نو. تے روزانہ پروگرام میں 2019 تو جدوں سوشل میڈیا دے اوتے لائیو کوئی پروگرام لائیو باقاعدہ سلسلہ نہیں سی اودوں شروع کیتا، اور تواڈے اس بیٹے نے اے پروگرام نو لگاتار روزانہ رکھیا ہے. ایک دن وی اینوں غیر حاضری نہیں کیتی، ایک منٹ دی لیٹ. ماشاءاللہ. تے اج الحمدللہ 220واں پروگرام کر رہے ہاں تواڈے سامنے، اور تسی میرے نال ہو اے بھی اللہ تعالی جی. تہاڈا آنا میرے واسطے اے ایوارڈ ہے کہ میں جنی محنت کیتی ہے. ایک دن میرے نال راشد محمود صاحب نے آنا سی. ارے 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 میرے مبالغہ نہیں کر رہا سر، ڈیفینیٹلی میرے دل دے جوندے وسدے رہو سلامت رہو شبیر. اے جڑی اے زندگی جڑی ہے نا جڑا بندہ جنے بھی رب نے اتوں بنا کے اس پلانٹ جنوں زمین کہندے نے ارتھ کہندے نے جی جی اے دے تے جڑا جڑا بھی ہیومن بینگ انسان جڑا انہیں زمین تے بھیجے نا ساڈے سارے دے کانٹینٹس ساڈے سارے دا خام مال جڑا جدے نال اسی بنے ہیں وہ مٹی ایک ہوئی اترا اتاریا انہیں کسے نو کتے کسے نو کتے کسے کسے رنگ کو تھوڑے جے ہلیے شکلیں جڑی وہ ساڈیاں انہوں نے رب نے سونے نے وہ مختلف بنائی ایک نہ دوجا نہیں ملتا، لیکن ساڈا اندر جڑا ہے وہ سارے دے کانٹینٹس وہ سارے دے اجزاء جڑے نے وہ سب ایک نے. لیکن ایک گل جڑی میری سونے رب نے ساڈی اس کانٹینٹس دے نال جڑی ساڈے اندر رکھی وہ ہے ایک چھوٹا جیا راز. وہ راز کی اور ہر بندے دے اندر ہے جی. وہ راز جڑا ہے گا اور جڑے جڑے اندر ہے گا وہ دی ڈسکوری وہ دا انہوں دریافت جڑا ہے وہ اس بندے نے آپ کرنا ہے، تے جس بندے نے اپنے اس راز نو دے لئی شعور چاہیے دا ہوندا ہے. تے شعور ضروری نہیں کہ 110 سال دی عمر چ یا 100 سال دی عمر چ آئے گا، 10 سال دی عمر چ بھی آ جاندا ہے شعور. تو عمر نہ ہاں او دا کوئی تعلق نہیں. تے میں سمجھنا شبیر بیٹا جڑے لوگ اپنے اس راز نو ڈسکور کر لیندے نے کہ مینوں دنیا تے رب نے کا دے لئی بھیجیا ہے، صرف میں آٹا کھان تے نہیں آیا کہ میں آ کے پیسے جوڑنا آٹا وڈا کر. جڑا اس راز نو پا جاندا ہے کہ میں اس زمین تے جڑا ایک چھوٹا جہا ٹرانزٹ دا پیریڈ ہے
ਇਹਦੇ 'ਚ ਮੈਨੂੰ ਰੱਬ ਨੇ ਕਾਹਦੇ ਵਾਸਤੇ ਭੇਜਿਆ? ਜਿਹੜਾ ਇਸ ਰਾਜ ਨੂੰ ਜਾਣ ਗਿਆ ਉਹਨੂੰ ਫਿਰ ਇਹ ਹੁੰਦਾ ਕਿ ਉਹ ਭਟਕਦਾ ਨਹੀਂ ਹੈ, ਉਹ ਆਪਣਾ ਇੱਕ ਨਕਸ਼ਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਬਣਾ ਲੈਂਦਾ ਕਿ ਯਾਰ ਮੈਂ ਇਸ ਰਸਤੇ ਤੁਰਨਾ, ਇਹ ਕਰਦੇ ਇਹਦੇ ਇਰਦ ਗਿਰਦ ਇਨਵਾਇਰਮੈਂਟ ਕੀ ਨੇ, ਮੁਆਫਕਤ ਹੈ ਨਹੀਂ ਹੈ, ਕੁਛ ਪਰਵਾਹ ਨਹੀਂ, ਉਹ ਆਪਣੇ ਉਸ ਟਾਰਗੇਟ 'ਤੇ ਤੁਰ ਪੈਂਦਾ। ਅਤੇ ਸ਼ਬੀਰ ਮੈਂ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਤੇਰੀ ਮੇਰੀ ਮੁਵਾਸਲਾਤੀ ਜਾਂ ਉਹ ਕੋਈ ਜਿਹੜੇ ਕੋਈ ਸ਼ੇਰ ਸ਼ੂਰ ਨੇ ਸੀ ਉਹਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨਾਲ, ਮੈਂ ਤਾਂ ਚੂੰਕਿ ਘਰਾਂ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆ ਜਾਂਦਾ ਅਤੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ, ਤੂੰ ਸਾਡੀ ਅਦਬੀ ਜਿਹੜੀ ਹੈਗੀ, ਅਤੇ ਉਹ ਇਹ ਬਹੁਤ ਅੱਛਾ ਕੰਮ ਹੈ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਕਰਦੇ ਪਏ ਹੋ। ਇਹ ਆਪਣੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਜ਼ਮੀਨ, ਆਪਣੀ ਰਹਿਤਲ, ਆਪਣੇ ਕਲਚਰ, ਆਪਣੀ ਅਕਦਾਰ, ਆਪਣੀ ਜਨਮ ਭੂਮੀ ਔਰ ਆਪਣੀ ਇਸ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਨਾਲ, ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਨਾਲ ਜੁੜ ਕੇ ਰਹਿਣਾ, ਜਿਹੜਾ ਇਹੋ ਹੀ ਸਾਡਾ ਫਖਰ, ਇਹੋ ਹੀ ਸਾਡੀ ਸ਼ਨਾਖਤ ਹੈ ਨਾ, ਔਰ ਇਹ ਕਾਬਲੇ ਤਹਿਸੀਨ ਨੇ ਸਾਡੇ ਉਹ ਅਹਿਬਾਬ ਜਿਹੜੇ ਆਪਣੀ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਇਹਦੇ ਤੋਂ ਦੂਰ ਰਹਿ ਕੇ ਵੀ ਇਹਦੇ ਨਾਲ ਜੁੜੇ ਹੋਏ ਨੇ, ਔਰ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੱਕ ਪਲੇਟਫਾਰਮ ਮੁਹੱਈਆ ਕੀਤਾ ਜਿਹਦੇ 'ਤੇ ਉਹ ਉੱਥੇ ਰਹਿ ਕੇ ਵੀ ਆਪਣੇ ਪਿੰਡ ਦੀ ਵੀ ਗੱਲ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ, ਆਪਣੇ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਉਹਨਾਂ ਦੀ ਮਾਂ ਬੋਲੀ ਜਿਹੜੀ ਉਹ ਵੀ ਉਹਨਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਦੀ ਹੈ, ਉਹ ਜਿਹੜੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨੇ ਉਹ ਅੰਗਰੇਜ਼ੀ 'ਚ ਵੀ ਗੱਲ ਸੁਣ ਲੈਂਦੇ ਨੇ, ਉਰਦੂ 'ਚ ਵੀ ਸੁਣ ਲੈਂਦੇ ਨੇ, ਹਰ ਜ਼ਬਾਨ ਦਾ ਜਿਹੜਾ ਹੈਗਾ। ਅਤੇ ਮੇਰੀਆਂ ਬੜੀਆਂ ਦੁਆਵਾਂ, ਕੀਪ ਇਟ ਅਪ ਐਂਡ ਕੈਰੀ ਔਨ। ਮੈਂ ਇਹਨੂੰ ਇੱਕ ਆਪਣੇ ਲਈ ਬੜੇ ਫਖਰ ਦੀ ਗੱਲ ਸਮਝ ਰਿਹਾ ਕਿ ਮੈਂ ਇਹ ਤੀਸਰੀ ਨਸਲ ਹੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਤਾਲੁਕ ਟੁੱਟਦਾ ਪਿਆ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਚੁੱਕੇ ਬਾਬਾ ਹੋਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਆਪਣੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਕਿ ਆਈ ਐਮ ਯੰਗ ਓਲਡ ਮੈਨ, ਮੈਂ ਬਾਬਾ ਬੂਬਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਮੇਰੀ ਫਿਜ਼ੀਕ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਬਾਬਾ ਦਿਸਦਾ ਕਿਤੇ? ਮੈਂ ਅਸਲ 'ਚ ਸ਼ਬੀਰ ਮੈਂ ਬੜਾ ਹੀ ਫੈਕਟਸ ਬਿਲੀਵਰ, ਮੇਰੇ ਬਿਲੀਵ, ਮੇਰੇ ਈਮਾਨ, ਬੀਂਗ ਏ ਮੁਸਲਿਮ, ਬੀਂਗ ਏ ਪਾਕਿਸਤਾਨੀ ਔਰ ਬੀਂਗ ਏ ਹਿਊਮਨ ਬੀਂਗ ਬੜੇ ਪੱਕੇ ਨੇ। ਮੈਂ ਤਾਂ ਕਦੀ ਕਦੀ ਮੇਰੇ ਦਿਲ 'ਚ ਇੱਕ ਹਿਰਖ ਜਿਹਾ ਵੀ ਰਹਿੰਦਾ ਕਦੀ ਕਦੀ ਕਿ ਯਾਰ ਮੇਰੇ ਪਾਕ ਪਰਵਰਦਿਗਾਰ, ਕਾਸ਼ ਜਿਹੜਾ ਨਿਸਾਬ ਅਸੀਂ ਪੜ੍ਹਿਆ ਸਾਰਾ ਸਕੂਲਾਂ, ਕਾਲਜਾਂ, ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ 'ਚ, ਉਹਦੇ 'ਚ ਕਿਤੇ ਅਰਬੀ ਸ਼ਾਮਿਲ ਹੁੰਦੀ ਨਾ ਸਬਜੈਕਟ ਦੇ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ, ਤੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਬੀਂਗ ਏ ਮੁਸਲਿਮ ਬੇਸ਼ੁਮਾਰ ਐਸੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਜਿਹੜੀਆਂ ਅਜੇ ਵੀ ਮੇਰੇ 'ਚ ਕਲੀਅਰ ਨਹੀਂ ਨੇ, ਉਹ ਮੈਨੂੰ ਅਗਰ ਅਰਬੀ ਆਉਂਦੀ ਹੁੰਦੀ ਤੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਕਿ ਇਹਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ। ਤੇ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਕੋਲ ਥੋੜੇ ਥੋੜੇ ਅਨਡਿਊ ਜੇ ਇਨ ਬਿਟਵੀਨ ਅਸੀਂ ਆਈਡੀਓਲੋਜੀ ਦਾ, ਆਪਣੀ ਆਪਣੀ ਇੰਟਰਪ੍ਰਟੇਸ਼ਨ ਦਾ, ਆਪਣੇ ਆਪਣੇ ਕੌਨਫਲਿਕਟ ਬਿਲਟ ਕਰ ਲੈਂਦੇ ਐਵੇਂ ਖਾਮ ਖਾ ਦੇ, ਉਹ ਨਾ ਪੈਦਾ ਹੁੰਦੇ। ਤੇ ਸੋ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਜਿਹੜਾ ਪ੍ਰੋਸੈਸ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਮੈਂ ਲੁਕਿਆ ਤਾਂ ਹੈ ਨਹੀਂ।